السلام علیکم، تینا پوسکن ولاگ تو نمے بخیر پاو۔ سنگت آک اینو پروگرام کریر کہ بابو اسہ پوسکنو پارٹی سے نا بندوبست کین، تو دا بارٹ نن بھاز سوچان کہ امرو پارٹیس مریک، کس پارے پکنک، کس پارے کہ بریانی، مگر آخری ہندا ہیت ئنا زی آ نن اتفاق کرین کہ باربیکیو پارٹیس کینہ۔ تو دا ننا اولیکو سنگت ءِ ہرا کہ توسنے خاخر ءِ تازہ کننگ ٹی شاہ نواز خان، اونا رہی آ کہ ارے عدنان خان سلوک ءِ، او کہ ارے اونا کمکار ءِ، اوڑتون مدد کیکک۔ اور دا کنڈ سیخ تے تیار کرینے سر یاسر خان۔ سر یاسر بابو نمے نشان ایتک۔ اور دیگ اٹی دیگ انا اگہ سر زبیر صاحب ڈکنے ہرفنگ کے، اوٹی ننا تکہ غاکو اور دا ننا کباب ءِ۔ سر زبیر صاحب کہ ارے ننا سنگت ءِ اور ننا کلیگ ءِ۔ ایمل خان ہم نن تو اوار ءِ، تو ہندا ولاگ اٹی انشاءاللہ نن نم تو پین ہم ڈسکشن کرون۔ جی سنگت آک، ہندن کہ نن نمے تینا انٹرو اٹی پارین کہ ننا انت پروگرام ءِ، انت ئنا بارے ٹی، دادے ننا تسہ تقریباً کباب آک فائنل مراحل اٹی ءُ، داڑان پد تکہ غاک شروع کینہ۔ ننا سنگت ضیاء خان اگہ نشان تننگ کے نمے، دا تقریباً تیار مسنو۔ تو داکان پد دسترخوان لگیکک، تو انشاءاللہ اوڑے نن تو اوار مرور، نن نمے گیرام کننگ کپن۔ او ساہ نا ٹکر، است ئنا بندے ساہ نا ٹکر۔ جی سنگت آک، تو دا اسکہ ننا پروگرام، ای نمے پاریٹ کہ باربیکیو نا بارٹ ننا کل سنگت آتا اسہ مشورہ اس مس کہ ببو اسہ دے سے نا گیدرنگ اس کے۔ نمے خبر ءِ کہ دنیا ٹی ہر بندغ اینو پگہ مصروف ءِ، نفسا نفسی ہر اسٹ تینا کاریم تیٹی اختہ ءِ، تو کس ءِ داخہ ٹائم ملپک۔ اسہ زمانہ اس ئس کہ ہر بندغ فارغ اسکہ، داسہ یقین کیس ایلم ءِ ایلم کہ ٹائم if, سنگت ءِ سنگت کہ ٹائم if. البتہ ٹائم ننے کشوئی مریک، بے شک تو اٹ اسہ وار مرے، ارا وار مرے، دا وڑ انگا گیدرنگ آک نے خبر ءِ، دا ورنا تا گیدرنگ آک مخلوق ءِ ورنا کیرہ۔ تو دنکہ خنسہ کہ شروع ٹی ننا سنگت محمد اذان تولوک ءِ، اوڑان پد سر یاسر صاحب تولوک ءِ، اوکا پد سر شیردل خان درانی، اوکا پد سر زبیر محمد حسنی، اوکا پد سر دیرے ایمل خان ءِ۔ ولدا ای تو نما اریٹ ہوسٹ، اوڑان پد کہ ارے شاہ نواز خان ءِ، ولدا ضیاء ءِ، ولدا سبحان وائی ءِ، اوکا پد کہ ارے شائستہ زوان۔ اینو پگہ ریش الانے، خیر جوان خننگ انگ ٹی ءِ۔ بھاز مہربانی۔